رئيس وصلاف هفالين هجا خد حس كدوم دستو خلكاسيكي نشكر سي فير كاريا سربابتني قريداي موبايل ابلكيشن ذا هروسا وما بحث كريم موجود عند بحثا اندرويد ستوديو كاين والخلكا بريدا ما جافا جي دي كي انستالكر هكا خد حس كتن الفي خلك جديد عند هين ساكن كاتشادي شين اندرويد ستوديو داونلود كاين هروسا انستالكر بري خد الفيديو بس مجرد دينيسي اندرويد ستوديو هوصل في شي وازي وتدي كليك السر يكم اختيار بشتي هنجي بري خد الفيديو تاي هاي مثلا داونلود اوبشن يعني ينجي شيد ناف سايت سركيش دم او جي همان سايت ينجي همان تشتا ديبتا ذبيتن بري خد الفيديو هكا تبي هالفيديو او اوتوماتيكلي دي وي مثلا وي برنامجي بوتا فاكتن او هكا مناسب بو كمبيوتراتا طبعا تشي ساكي ده اگر تبو ماك بفيتن تبو غير ويندوز بو تشكي فيت ساكي داونلود اوبشن تالفيد هين بري خد افر ريكومندد يعني افا يا جنجاي بو كمبيوتراتا يعني شو مثلا بيجي سر كمبيوتر دي شركه ب شو مشكله افا هروسا نسخه ماك افا يا لينكس هروسا افا جي همي كوبيت وينا ما قلت لك تفتن تو داونلود اوبشن ساكي هكذا نفتن هم مباشر هي الفيريدا افا اجريمنت اتفاقيه ترخيص انه بين توان دات بجد ازي رازي مكو افي برنامجي بو كارن باش بكار بين نك بو كارن خراب بري خب دون قال فيري حكم من ولي كريم افا بيجك وقت دي فاكيشتن هتاكو بيتا داونلود كرن بجمادم دي وقت فاكيشتن هتاكو بيتا داونلود كرن از دي فيديو راوستينم داكوش وقتي هوانا هيدا قرتن هتاكو كامل داونلود بيتن اشني دي هم ساكم اذا كاتشاو دي شيل انستال كم بري خب دي افا فيري بهنا كدي تر دي ساكين دي اتا داونلود كرن بله هفلان نكات بینی یهات یه داونلود کرم شوازی که تمام ده براوزری کلوز که این هر روز دیشین ناف لیست داونلود ده بری خدای نیده ناف لیست داونلود ده اول وری اندروید استودیو یهی تو چه بیجه ده اوپن یونجو ران از ادمنستریشن هر دو جی درسته دی هر دو جی بتا ريكا انستال كرني بكذا طبعا بيجي هم برنامج جارا كده بيشتت توي رازي كو اف برنامج السر كمبيوتر بيت انستال كرن هل بات فيتو يس هل بجيري وبشتي هنجي دهين سحكيني ده كاتشه ستيب دي الدفرة هنا ام دي ستيب باي ستيب الجلشين هتاكو بيتا انستال كرن حالة دوصادة طبعا برنامج شد بتأخير بيتن از هند جارة برنامجي راوستينا ام بري خب دينينو قد بيشتما توي رازي بيتا انستال كرن انا ام دي بيجي دي يس الفيشي وازي وبشتي هكا ما قلت دي يس تو دي بيني وجا واجهة ويبخو هوا صف فيشي وازي دي هتا هالكرن و دي ديسكتوب انستال كرني كتن وكي هند بينن كل في حالته ادفيد ام شبكين ادفيد ام بجنده نيكست دي نيكست هالبجيري بيشتينجي او برنامجن اويد هكو ادفيد بينا انستال كرن دي بوتدس نيشان كدن هروسا او داكيرا بي تي في جي دي نشاتا دتن تو دي بجد نيكست جورا كدي وهروسا افجي باثا هكذا اللي سيرفي باثي هتا انستال كرن هروسا ما قد بو تشي مثلا افي باثي تحديد كي يعني مثلا تشي بجد اف باثا بلا بيجو غورتن لي اگر تو باثي بغوري تشيد بيت الباشروجي ده اشكالا بتشيكتن الزفراندنا داتا يانجيبوان بروجكتد هكبرين كتا تشيكرين البته هند بينن وكينو كا فيشوازي دي هتا انستال كرن هتا كو بيتا انستال كرن دي جارا دي فيديو راوستين بري خب دي جارا دي بيجي نيكست او افايا دي بيجي فينيش طبعا الفيديو دي ستارت هل بيجي داكو برنامج بيتا هالكرن وهلبات الديف مواصفات الكمبيوتر تدمينتن كا شو وقتها كده وقتها كيما وقتها زياده هتا كو اف برنامجات تتا هالكرن ودرست البيتن طبعا جارايكي تتشي بجدا مثلا هكا بري نكت هندك داتا هبن يعني جتا هندك بيانات هبن تتشي بجدا بومن فلان فولدر يبزفرينتن انجي هكا تنبيتن جارايكي بجدا do not import setting وصا في شيوازي ما قلت جارايكي دي قالك تشتوش تخوازيتن بس هكوتا درسته هي تنصيب كرتان يستل كرسر كمبيوتر اخو جار الدفرة فون بسيارة فون تشتون هكذا هما اكسر دي هلبيتن وهلبت اوجي ما قلت الديف مواصفات الكمبيوتر تدمينيتن چند او مواصفات بلندد باش بن هلبت دي زيتر داتا شوري الفيرد بيشتتا تدفيتن تو فيدباك انجي احصائيات ابو جوجل فريكم بجن دون مثلا دون سنت شو كما وقت نينا الفيريدا بحثا ابديتاتا تشلو دوسات كدن تشيفان بدا يرخكي بيجي ذا نيكست الفيريدا تدفيت شابيتن تدفيت تو بدست خود تشتهمية تحديد كي انجي تاي ستاندرد الفي طبعا ما ستاندرد الفيتن درستهيمت في بيتا انستال كرن الفيريدا الرنجة تا حستكي باك جراوند نفيسانا تا كودينج تا الرش بيتن انا سبيو طبعا دي في حزاتي مدفيت سبيوتن اگر تفيتو تشي الرش جي هل بجيري وافاجي او برنامج هكو دي
همي هنا داونلود كرن هروسا هنا انستال كرن بري خب ديك از بيجمد فينيشد اش نيد الديسكتوب انستال كرنت كر يعني هطانو كاف او مواصفات بون او بسيارة بي تي في بون كوش مكرن هتاكم موجود من فان مواصفات او فان بروبرتايز من في البرنامج اش نيد داونلود كتن و انستال كتن بدي اجي دي فيديو راستينم جارة قديتر هتاكو همي بتا انستال كرن لكن بري خب دينت بينو كجارة قديتر همي بدرستي هاتا انستال كرن بري خب دينت شي ايرور الفيريدا نها نا بيدا كرن ولدو ما يكن بشتتا سكسسفولي طبعا الفيريدا دي فينيش داغري بشتي هكوتا فينيش داغر أبا واجهة درست يا برنامج أندرويد ستوديو كو شو مشكلة الجلدة نينا هل بتو دي تشيكي جارايكي تو بيجي دا نيو بروجيكت كو امد هاتين بروجيكت كي بوخوفا كاين سيرش ني دي كار كاين الفيري دا باري خب دا تقالك تشتيت هين مثلا بيش جافيتا هركي جوانا يعني مشان هركي جوانا وكي فورمك يا وكي تشتكي وكي واجهك يا هركي جي بوما بس تكت هاي بتتا بكار إينا ليه ام دي تشيكين ام تشين امبتي اكتيفيتي طبعا ال مثلا سي شارب ده الجافا ده السي بلس ده افلا براوسو افشي وازي يعني او مساحتها حكم نفيسان ومكار السرتكر ما تقولي ده فورم الفيري نابجني ده فورم الفيري بيجي ده اكتيفيتي وجا ام دي تشيكين ام ناتشين وان اكتيفيتي حاضر نائن او اكتيفيتي حاضر ام كار نائن بوتشي ام هاتين الفي كورسي ده فير بين ده بيجي انجي دهين بيسك مثلا اكتيفيتي بخوفاكين ينجي مثلا امبتي اكتيفيتي بره خذ نكس كليك السيرفيكم بيجي بدل نيكست بفي شوازي الفيريدا نافي وي ابلكيشن يشتدفيتن او ابلكيشن هاكو مدفيت ام كار السيرفيكين بشتينج الفيري افاتش تشتا باكيج نيم جهي هندية نافي هاكو مثلا تدي ابلكيشن خو بفريكيد ناف متجر طبعا مستقبلا دهين بحس كين كتشوا دي ناف متجر جدا بشتينج اف او لوكيشن هاكو اف ابلكيشن تدهي خزن كرن الفيري ده بشتينج تو دي وي زماني داس نشان كي او زماني هاكو تو دي في ابلكيشن بي برمجه طبعا ما يقولي ام دي السر جافا تشيكين نك كوتلين كوتلين جاري ما قلت جافا ما قلت بدني زيكتره بو همي جهازات اندرويد وما قلت بتريا ابلكيشنات اندرويد بزمان جافا هذين شكرن اجبر هندي ام دهين جافا بكارين بشتي هنگه بشترط مينيمم اس دي كي يعني كمترين فيرجن موبايل بجني اندرويد كو في برنامج تبدأ تشولي طبعا باشتر او تو بي اصدارك بلنت هال بجيري مثلا لا لولي بيتن يجي مارشميلو بيتن يجي نوغات بيتن باشترى اوريو بيتن باشترى بي اي بيتن يعني اصدار بلند بدأ تشولي مثلا بيجن بي اي بيتن وصار في شوازي طبعا كيو هاتي ار هاتي اس اس هاتي اهميه هاتي وهش تجي طبعا الفيريدا دي زيد يعني ما قد ما بس او باشتر او توي ابلكيشن يخت شيت كي توصل شي كي كو همي جهاز السر شوري يعني بور مناكز بيملك جيل بيان الفيري كاربينم يعني كيت كاتب كاربينم الفيريدا بشتهينجي مارشميلو شولنوك السر يعني كتب مثلا تبي موبايلك مارشميلو بيتن ابلكيشن باشن جيل سر شولنوك بجا باشتر اوتو اخر اصدار هالبجيري داكو مثلا كارب كتن باري خد ديك تقول فينيش شني دي كتن بشتتا شني دي مساحه كاري بوتا فقط شني جهه هاكو دي كار سركي دي بوتا فقط افيا يا تشوانيا فكرنا برنامجي طبعا ما قلت او شخصيه هاكو موبايل اوان اندرويد نايت كتشد بيت هندك كذا في كورسي وان بخو تشابيتن وان بخو ايفون هابيتن الفي حالتي او ديشكت او نشد هرجار ابلكيشني بريكا كيبل يجكم موبايل اندرويد ويني نشد هرجار ابلكيشني بتسر موبايل اخوي اندرويد وصحكتي اري او كود نيفي سايت تنفيذ بيت او برنامج تشيكل شولت كات انجي شول نوكتن جبرندي ام دي تشيكين جبرهندي ام دهين ايميوليتر كيف ذاكين اف ايميوليتر ناف برنامج اندرويد ستوديو ده دهيتا ذاكرن يعني وكأن موبايلك ام دهين موبايلك اديتر النافي برنامج ده ذاكن ما بس تامش بوي موبايلك تشتغل انجوي ايميوليتر تشتغل ما بس تام بي او اگر ما برنامجك درست كر ام الفيري رانكين ام ندي ناف موبايل ده رانكين كا هندك اش ماتش بالموبايل اندرويد هابيتن بشين لسر موبايل الرانكن وهندك اش ما موبايل اندرويد نينا ما دام موبايل اندرويد مانينا اذا دفيت ما تشتك هابيتن ما فيرتشوال موبايلك هابيتن يعني فيرتشوال ديفايس هابيتن اب فيرتشوال ديفايس السر
السر مثلا في برنامج الشولكتن وهر جارة كما ابلكيشنك تشيكر ام بين تاكيد اللي بكين اري ابلكيشن الشولت كات او كود ماني في ساي درسته او بوتونت ما داناي درستن هكا ما زاني درستن شنيدي في برنامج تحويل كاين سر موبايل اندرويد وتجربه كاين فجا هتا خلقه به هكا خدي حسكتن از دهم سهكمي كا دي تشوبيك ايميوليتر يجي تشيكن وطبعا كتبري خد الفيري ده هشتا importing هيج كجارة ايكي هشتا داونلود باكيج وشو لدو سايت ماين هشتا داونلود كتن جارة ايكي وجا از ده بهنك خلي جرم هتا كو اوج بينا داونلود كرن وبشتي هذا داونلود كرن از دهم الخلقه بدا نشاهدم كا دي تشاوا فيرتشوال ديفايس كي بخو النوع فيري ده فكان يعني جبت بيجي ايميوليتر ما قلت كاري او كودي بما موبايلك افتراضي لنا في برنامج ده فكت هر جاره كما ابلكيشن اخو تشيكر ام دي ابلكيشن اخو الويري درن كاين وتجربه كاين زان كا ابلكيشن يا درستا يانجي درست حتى خلقه بمين بخير وخوش